خصوصية الخط المغربي خصوصية مهمة جدا، أنه سهل تقنيا أنك في غضون بعض الحصص التدريبية 20 ساعة 30 ساعة، أنه تختلف من شخص لشخص مدى التواصل أو سهولة التواصل بين العين واليد، بين 30 و20 ساعة بإمكانك أنك تكتب بعض الكلمات. وهذه خصوصية مهمة لأنه تشجعك باش تواصل، لما تلقى النتيجة بسرعة تشجعك باش تواصل. وحاجة أخرى، بعد ما تتقن خط، وهذه قاعدة عامة، بعد ما تتقن نوع خطي يكون بإمكانك بسهولة تعلم أنواع خطية أخرى، لأنك تدربت على هذه الآلة القلم، تعودت عليها وفهمت تقريبا تقنيا كل حركة ما تنتجه من نتيجة خطية.